السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا زلالف ماذا بأكلفتن تولى لم خرزولا ماذا بأكلفتن ساعة عين شابتة بخرزور أكلفتن في فلم زر فيل همزة روزور أر متهبي دو ديزور دي في الأرض. وإذا تولى ساعة في الأرض. وإذا تولى سعى في الأرض ليف يا فا بش يفسد في فايد فيها لذرها ما تبكلتن فيها ويه يا ها إذا شهزا ويه ليكل كاف لانزبر كل ويه ليكل حار هاي هوتي روموتا حارسا سانورم حارسا ون واجبنا ون نسل واو نون جبر ون واجب كنا نون سين جبر نس لام جبر لا ون نسلم والله لفظ الله موتا হবে والله والله لا لام الف ماذا بكلفتن يحب হাই হতে চাপতে হবে হাবা জের হিব্বা লাম পেশবুল হিব্বুল ইউহিব্বুল ফাসা সিন আলিফ মাদ্রা বকলিফটান দাল জবর দা ফাসাদা ফাসাদা ইউহিব্বুল ফাসাদা ওয়াকফ করলে দালকে সুকুন দিয়ে এখানে এক আলিফের পরিবর্তে তিন আলিফ অথবা পাঁচ আলিফ টানতে হবে আর এটা কলকল হয়ে যাবে দাল কলকল হরফ ইউহিব্বুল ফাসাদ আমি আবার পড়ি وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. একটু টেনে পড়ি وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. صدق الله العظيم.